ادھرے نا مشہور چاول ہے، لکڑی نا پورا۔ اے لکڑی نا چکا جیا بنایا وا، تے یو بٹا لگا وا۔ بٹا جاچ اچ نہیں چلانے نی؟ اس کی کیا آخنے تساں اپنی زبان وچ؟ پیکو۔ پیکو آخنے ہو۔ چاول بنے چاچا کھلری اچ۔ پھر اے پتہ نہیں چٹنی بنی گئی ہے۔ اے چیک کرو جی۔ بالکل جی چاچا نے وی لکڑی نا بنایا وا۔ اس وچ بنانا کپڑے دھونے۔ ایک ہور آ گئے۔ اے تکو۔ سیباں نی بارش پئی ہونی ہے۔ حالے 5، 10 منٹ لگسن۔ بالکل اس پہنچی گئے آں پیکو کول۔ پیکو کول آ گئے آں، جیڑا پیکو جایا۔ تے اگے ہن تکنے آں چلنا پیا یا بند ہے۔ جے بند ہے تے اس کی آخنے تھوڑا چلائی تے اساں کی دسو۔ تے انشاءاللہ تساں کی دسنے آں پیکو۔ اے چیک کری سکنے ہو پانی۔ اے تکی سکنے ہو۔ اے لگا پیکو۔ اے تکو جی ناظرین، فرسٹ ٹائم میں پہلی واری تکنا پیا اے چیز پیکو۔ سبحان اللہ۔ اے تکو جی گراریاں۔ اے گراری لگی، بس پتہ نہیں چلنا کس طریقے نال ہو۔ اس نے پتہ کوئی نہیں، اے تکو ہن۔ واہ۔ واہ جی واہ، اندر چیک کرو نا، پیکو یا چیز ہی ہے۔ سبحان اللہ، اے تکو۔ اے چاولے کٹنا یا کھڈا جیا پیا، کھڈے وچ چاول بانے۔ کھڈے چاول بانے تے ادھروں جو ماڑا خیال ہے وہ چکی پھرنی رہنی، وہ چکی پھرنی رہنی جیڑی ہے پانی نال، زور نال چکی پھرنی تے یہ پھر جیڑا ڈنڈا آ تھلے اپر جانا، ایاں اپر، اپر تھلے، اپر تھلے۔ جی تے ناظرین، اس ویلے موجود ہے پیکو کول۔ پیکو دے اندر جانے، تساں دسنے اندر پیکو نا کیا سسٹم ہے۔ تے اے تکی سکنے او پانی جیڑا آ، اے پانی نال جیڑی گراریاں نا، اے گراریاں، اے ڈنڈا جیڑا ہے، تکی سکنے ڈنڈا جیا۔ تے گراریاں پانی لانا، ڈنڈا ایاں پھرنا رہنا، پھرنا ڈنڈا، تے مڑی ڈنڈا جیڑا اندر، تے اندر تساں دسنے، اندر اچھو، اندر اچھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زندگی وچوں، زندگی پہلی واری فرسٹ ٹائم میں یہ چیز تکنا پیا، ماشاءاللہ، اے چیک کری سکنے ہو۔ اے تکو نا جی، کھرلا بنایا وا، واہ۔ اے تھلے کیمرہ مارو جی، اے چیک کرو نا۔ اے لکڑی نا بنایا، تکو لکڑی نا پورا۔ اے لکڑی نا چکا جیا بنایا وا۔ تے یو بٹا لگا وا، بٹا اے وی لکڑی ہے۔ بٹا ہے ماڑا خیال ہے جی۔ نہیں جی، بٹا نہیں، اے وی لکڑ ہے۔ لکڑ ہے یا پتہ نہیں، نہیں، بٹا ہے، اے بٹا ہے۔ اے بٹے بنا، اے بٹے نا بنتا وا، اے وی لکڑ ہے، اے لکڑ ہے، تے اے جیڑا بٹا آ، اے پورا لما بٹا ہے، اتھے جیاں تقریباً 2، 3 فٹ لما بٹا آ۔ اے تھلے لکڑی دبی ہوئی، تے لکڑی وچ تک انہاں نے بڑا چٹو بنایا وا، اس نے وچ چاول بانے، اس چٹو نے وچ چاول بانے نے اس جگہ، تے مڑی پھر جا پانی کھولنے، تے ڈنڈا جیڑا ہے نا وچ لگنا اس نے، ٹھک، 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 ٹھک اس طرح وچ لانا، پھر مڑی اپر، وچ لانا، پھر مڑی اپر، اس طریقے نال چلنا یہ پیکو۔ تے مزید کسی بندے کی آخنے آں کہ اساں یہ پیکو چلائی نہیں سکتے، چلانے طریقہ سوکھا ہے اس نا۔ صرف اس کے یہ کری تے یہ ڈنڈا لاساں، ڈنڈا لاساں آٹومیٹک چلسی آپو۔ لیکن انہاں میں چلائی چھڑا تے باہر کوئی بندہ اچھے، آخا کہ ساڑا پیکو تو سٹارٹ کیتا ہوا تے کیا کرنا پے۔ تے اس وجہ سے ایک چیک کری سنو چاول۔ اے چاول پے وے۔ باقی چاچے نے آنے، چاچا اساں چلائی تے دسن پیکو۔ السلام علیکم۔ بسم اللہ، چاچو جان اندر اچھو، میں تساں کی لوڑنا سا نا۔ اندر اچھو۔ چاچا، یقین منو، ساڑے ویور جی تکنے آلے نا، یا چیز میکی بڑی دنیا آخنی سی کہ اے چیز جیڑی ہے، تے دسو، السلام علیکم، سب سے پہلے سناؤ، صحت ٹھیک ہے، خیریت ہے؟ اس جگہ کھلوس تساں، ایتھے۔ تے چاچا، اے جیڑی چیز ہے، میں زندگی وچ پہلی واری تکنا پیا، اور میکی تقریباً اتنے لوگ جیڑے آنے سے کہ او پیکو کیا چیز ہونی، او پیکو لازمی ویڈیو چ اساں کی دسو۔ تے اج اے سامنے آئی۔ اے پیکو اس نے بارے تساں معلومات دسو، اج تساں چلائی تے دسو اساں کی کہ میں اپنے ویور کی دساں یو کس طریقے نال چلنا اور کس طریقے نال چاولاں کی یو بنانا، کیا سسٹم ہے اس نا، پوری معلومات دسو اس نی۔ اے چلسی تاں اے وچ پیسی تے پھر اے چلسی۔ چاول وچ پیسی تے۔ بالکل جی، چاچا چلانے پے، تکی سکنے، ماشاءاللہ، چاچا ہور چاول بانے پے اس لے۔ اے تکو جی، بڑی مہربانی تے شکریہ انہاں نے کہ ماڑے آخنے پر جی چلانے پے تے کیاں کہ او ویسے بند سی اے۔ ماڑے آخنے پر چاچا ہور ہن چاول وچ بانے پے تے بائی تے چاچا ہور چلاسن تے انشاءاللہ تساں کی دسنے آں کہ چاچا ہور کس طریقے نال پیکو کی چلانے تے انشاءاللہ تساں کی مزید پوری ڈیٹیل دسنے آں۔ میں تے خالی ڈنڈا جے سمجھے، اے تکو چاول بانے پے چاچا ہور کھلری اچ۔ اے کوئی بنتا ہوا کھڈا جیا۔ اے چاول ہن ماشاءاللہ تکی سکنے ہو۔ اے چاول نہیں ہے۔ اے چاول پورے نہیں، ہالے بنڈ نا۔ اے ہالے بالکل تائیں ہے۔ ہالے تائیں ہے، چاول نہیں ہے۔ تے انشاءاللہ یہ ہن چاچا ہور بائے اس نے وچ، تے ہن جیڑا تے ڈنڈا چلسی، اے چیک کرو کس طرح کھولسن۔ او کھولی چھڑیا۔ واہ جی واہ۔ واہ۔ واہ جی واہ۔ ہائے، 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 ہائے۔ چاچا کیا کمال ہے۔ اے صرف پانیاں پر چلنا پیا۔ پانیاں پر۔ واہ جی واہ، اے کس طریقے نال، اس جیڑا لگا ہوا ہے، بٹا ہے جیڑا تھلے وچ لگنا پیا؟ اے بٹا ہے۔ اے گول بٹا بنایا۔ اے بٹا بنایا۔ تکو جی ویور کیسے چلنا پیا اور کیسی چیز ہے جی، تکو انہاں نی ٹیکنیک چیک کرو، قسم ہے اتھے بندہ تکی تے حیران رہی جانا کہ اس طرح کس طریقے نال پہ کوئی یہ بنایا ہوا چاچے ہوراں چلنا پیا۔ سامنے چلدا نا۔ سامنے چل رہیا ہے۔ چاچا بڑا ذہن ہے تساں لوکاں نا، تساں اے چیز ایجاد کیتی ہے، دیسی جگاڑ بنایا کہ چاول کٹی تے چاول کڈنے وچوں۔ جی۔ اچھا، کتنی دیری بعد چاول نکلی جانا وچوں؟ 1 گھنٹے دے بعد اے بس تروڑا پورا فارغ ہو۔ 1 گھنٹے بعد پورا تروڑا فارغ۔ فارغ۔ انشاءاللہ جی ویور تساں کی دساں، اے چاول نکلسن، چاول تساں کی تکی تے پھر تساں کی دساں کہ چاول کس طریقے نال نکلیا، مکمل ڈیٹیل تساں کی دساں۔ اے تکو جی بڑا زور آلا ہونا اے، دڑلا دڑل لگنا پیا۔ ادھر چیک کرو، اے باہروں میں چیک کرنا۔ اے تکو جی اس طریقے نال چلنا، واہ۔ او پانی لگنا پیا چرخی پر، تے اے جیڑا آ ڈنڈا جا پھرنا پیا، اس نے اپر لگنا پیا، تے اے ڈنڈا نی مدد نال جیڑا تے چان ہونا پیا اپر، مڑی بن لگنا پیا۔ اے تکو جی، ماشاءاللہ بڑا زبردست، بڑا بہترین سسٹم رکھیا۔ اے تکو، واہ جی واہ، اے پورا درخت کپے آ چاچے ہوراں لایا۔ تکو کس طریقے نال چلنا پیا۔ اے تکو چاول نالو نال کٹن ہونے پے۔ اے چیک کری سکنے ہو۔ اے چاول کٹنے پے، چاول جیڑے نکلسن باہر تے چاول تساں کی دساں انشاءاللہ مکمل اج پوری ویڈیو۔ اج اے ولاگ جیڑا ہوسی اے پیکو والا دا، اے لد ہی قسم نا ولاگ ہوسی اے انشاءاللہ، تے بڑی مزے والی چیز ہوسی اے۔ یقین کرنا کہ تساں کی بڑا پسند آسی اے ولاگ اج نا۔ تے انشاءاللہ اے ہن چلنا پیا۔ چاول آخنے پے 4-4 گھنٹے بعد پورا تروڑا ختم ہوئی جاسی، لیکن 10-20 منٹ بعد اے جیڑے چاول پے ہوئے نا، 10-20 منٹاں بعد اے چاول جیڑا تے تیار ہوئی گئے۔ اے چاول جیسے ہی تیار ہون نا، تے پھر انشاءاللہ اپنے ویور کی اساں چاول دسنے آں۔ ادھرے نا مشہور چاول ہے، ہور چاول جیڑا اے چاول ہے نا، اے پاکستان وچ کسی جگہ نہیں، صرف وادی لیپا چ چاول موجود ہے، باقی کسی جگہ چاول نہیں ہونا۔ اے ادھر مشین چلنی پئی ہے، تے تساں نال نال اساں سیب دسنے آں، ادھرے نے سیب چیک کرانے آں۔ جتنی دیر یہ چاول نکلنا، اتنی دیر تساں سیب چیک کرانے آں۔ اے تکی سکنے ویور سیباں نے بوٹے، پھل ہی پھل لگا سیباں نال، بہوں پھل لگا وا۔ اے کو سیب اساں لانے آں، کھانے آں۔ چھوٹے ادھر اچھو نا، چھوٹے، چھوٹے ادھر آ۔ اے سیب لا نا، کھاں ایک سیب لا نا۔ میں ویڈیو بنانا، سیب ایک لا، سوہنا جیا دانا لا۔ اپر چڑھی تے لا، واہ جی واہ۔ اے نکا اپر چڑھنا پیا ہن سیب نے بوٹے اپر، تے اپر چڑھی میکی سیب لائی تے دیسی آ، تے سیب وی کھانے آں، چیک کرنے آں سیب ادھرے نا کیسا آ۔ بہوں مزے مزے نے ہر قسم نا سیب ادھر۔ تے اے یقین منو پہکو جیڑا ہے نا میکی بڑی شوق سی اس چیز کی تکنے نی۔ تے انشاءاللہ اے تکو جی چڑھنا پیا اپر، جوان چڑھی گیا اپر بوٹے نے۔ اے تمام سیب ہی سیب ہے، اتنا پھل ہے سیباں نال۔ کھوڑ لائی چھڑے نے ہن کھوڑ۔ کھوڑ تساں کس طرح کلو بیچنے ہو؟ 500۔ 500 روپے کلو کھوڑ ہے اتھے۔ اچھے آلا کھوڑ۔ دوآ نارمل کھوڑ کس طرح ہے؟ گھٹ تو گھٹ آلا جیڑا ہے۔ او تکو جاکت کتھے چڑھی گیا، بوٹے نی چوٹی پہ چڑھی گیا ہے۔ واہ جی واہ، اے تکی سکنے۔ اے تکو جی سیب آ گئے اپروں۔ ایک ہور آ گئے۔ اے تکو۔ سیباں نی بارش پئی ہونی ہے اپروں۔ اے چیک کرو جی، اے کیچ نہ آیا، میں آؤٹ ہوئی گیا جی ناظرین۔ اے لگا مڑی گوڈے مارے بس۔ اے تکو سیب۔ بس کرو بس، دو چار دانے بہوں ہے۔ اے تک، اے چیک کرو سیب جی ویور۔ اے کیمرہ مارو ادھر۔ تکے سیب۔ اے ادھر سیب ہے۔ اوئے چیک کراؤ جی، ککڑ چیک کراؤ، باقی چھوڑو جی، اے چیک کرو۔ تقریباً 10 کلو نا ککڑ ہے، 10 کلو نا پورا۔ نکا جیا بچہ ماڑا خیال ہے جنہیں پالے آ، دوئے ککڑ ہے یہ شاور۔ اے چیک کرو، مکاں کٹی تے انہاں لائیاں ویاں۔ مکان چیک کرو انہاں نے۔ باقی اے سیب شیب لائے، سیب اساں کھانے آں۔ تے نالو نال تساں کی دسنے آں پہکو وی۔ چاچا، اے کیا چیز ہونی، اے چیز؟ اچھا، اس کپڑے دھونے، بالکل جی، چاچا نے اے وی لکڑی نا بنایا وا۔ اس وچ بنانا کپڑے دھونے۔ اس وچ کپڑے بائی تے دھونے، جیڑا ہے تے برتن ہی بنایا وا ایک لکڑی نا۔ تے باقی ویور چیک کری سکنے ہو، پہکو چلنا پیا۔ اے تکو نا جی۔ اوئے، اوئے، اوئے۔ سپیڈو سپیڈ چلنا پیا پہکو۔ واہ جی واہ۔ اے چیک کرو۔ چاولاں نی ماڑا خیال ہے، پتہ نہیں چٹنی بنائی رہیا، پتہ نہیں چٹنی بنی گئی ہے۔ اے چیک کرو جی۔ واللہ۔ بہت زور نال لگنا پیا ویور، تکو ہاں۔ نہیں لگنا جے تھلے کوئی آئے، اچھے ہتھ شتھ بندے نا نا، تے چٹی چھڑنا۔ اتنا زور ہے اس وچ۔ اے چیک کرو ویور۔ اے چیک کرنے آں نا چاول، ہن کیا پوزیشن چاولاں نی بنی ہوئی۔ حالے ویور چاول کوئی نہیں نکلیا باہر، چاول ماڑے خیال وچ کوئی نہیں ہے۔ اے تھوڑا اندر کرنے آں، وچ بانے اس نے۔ اے چیک کرو ویور، اے تکو۔ اے تھوڑا بڑا ہے۔ چھوٹی، کیا حال ہے؟ سکول پڑھنی ہے؟ کتنی پڑھنی ہے؟ 1۔ 1 کلاس۔ واہ جی واہ۔ اے تو بھی چلائی کنی پیکو؟ جاچ اچ نہیں چلانے نی؟ اس کی کیا آخنے تساں اپنی زبان وچ؟ پیکو۔ پیکو آخنے ہو؟ ادھر اندر آ، اندر، اندر، اندر آ، اندر آ۔ اچھا، اس کی کیا آخنے اپنی زبان وچ تساں؟ پیکو آخنے ہو؟ اس جگہ ادھر کھل۔ اچھا، مکی اے دس، سکول پڑھنے، مدرسہ؟ سکول۔ مدرسہ ہی پڑھنا ہے؟ جی۔ اچھا، اے تو آپو چلائی کنا ہے؟ اے آپو تساں چلائی کنے اس کی؟ تے اس نی من چاول جے کڈو، 1 من چاول، تے کیا مزدوری کنے ہو؟ چار دونی۔ کتنے؟ چار دونی چاول واپس۔ چار دونی چاول کنے ہو؟ چار دونی چاول واپس کنے ویور، باقی پیسے نہ کنے ہو۔ صرف یعنی کہ چاول ہی کنے ہو۔ یعنی کہ جے 20 کلو چاول تساں بناسو اتھے، تے 5 کلو وچوں رکھسو، 15 کلو موڑی دیسو نہیں۔ اے چاول کس طرح کلو جے تساں نا چاول ہے؟ 3.5۔ 350 روپے کلو ہے۔ اے کوئی سپیشل ہی چاول ہے ادھر نا۔ ٹھیک ہوئی گیا۔ ویور، باقی مشین چلنی پئی ہے۔ تے نال نال تساں کی دسنے آں اساں۔ اے چیک کرو، ڈنڈا جا لگنا پیا پر دڑلا دڑل۔ چاولاں کی چٹنا پیا۔ اے تکو، کوئی اس نے جنریٹر نہیں، کوئی چیز نہیں۔ اے صرف پانی نال چلنا پیا۔ اے چیک کرو۔ اے جا پانی جانا پیا نا، اے نالی چوں پانی، اے پانی اچھنا پیا۔ اس پانی نی مدد نال جڑا تے پیکو چلنا پیا۔ اے گراڑی جڑی پھرنی پئی نا، ٹوٹل پانی نی مدد نال پھرنی پئی ہے۔ اے سارا کمال پانی ہے نا آ۔ اے چیک کرو، چاول چٹی چٹی تے نا بالکل چٹنی بنائی چھڑی چاولاں نی۔ تے انشاءاللہ اے چاول نکلن، چاول نکلن تے فیر تساں کی دسنے آں ویور۔ اتنی دیری اساں سیب کھانے آں۔ ہاں، باقی چاچا، کتنے ٹائم بعد ہن چاول، اے آلے چاول کس ٹائم کڈسو؟ اے بس ہن نکلنے آلے؟ حالے 5، 10 منٹ لگسن۔ بالکل چاچا رانے حالے 5، 10 منٹ لگسن۔ چلو، اے اساں سیب کھائی کنے آں، جتنی دیری اے چاول نکلن، چاول تو